میرے شوق دا نہیں اعتبار تینوں، آ جا ویکھ میرا انتظار، آ جا۔ میرے شوق دا نہیں اعتبار تینوں، آ جا ویکھ میرا انتظار، آ جا۔ ایویں لڑن بہانے لبھنا ای، کی توں سوچنا ای ستمگر، آ جا۔ نہیں اعتبار تینوں، آ جا ویکھ میرا انتظار، آ جا۔ مہربانی، مہربانی۔ ایویں لڑن بہانے لبھنا ای۔ محفل جو موڑ رئیس کشمیر خان زرداری جنهن 500 روپيا انعام گهوري ڏنو رئيس احسان خان زرداري جي مٿان، مهرباني. بابلو ۽ امام بخش هنڱورو صاحب، مهرباني. رئيس نانو انڙ ۽ دولتپور کان آيل مهمان رحمت الله زرداري، دولتپور کان، مهرباني. رئيس لکمير خان زرداري، رئيس احسان خان زرداري، رئيس ڪشمير خان زرداري، مهرباني. ایویں لڑن بہانے لبھنا ای، کی توں سوچنا ای ستمگر، آ جا۔ میرے شوق دا نہیں۔ رئيس ڪشمير خان زرداري جي مهرباني جنهن 500 روپيا انعام گهوري ڏنو رئيس احسان خان جي مٿان، مهرباني. امير بخش ۽ امام بخش هنڱورو صاحب جي مهرباني. ایویں لڑن بهاني لڀنا ای، ڪي تون سوچنا. حاڪم کوسو، رياض علي کوسو، فوجي واحد بخش زرداري، غلام حسين کوسو، سنجر خان کوسو، مهرباني. وڏيري رفيق احمد کوسي جي مٿان انعام گهوري ڏنو رئيس ڪشمير خان زرداري، رئيس احسان خان زرداري ۽ امام بخش هنڱورو صاحب جنهن رفيق احمد کوسي جي مٿان انعام گهوري ڏنو، مهرباني. رئيس نانو انڙ، رحمت الله زرداري، مهرباني. مهرباني. ايوين لڙن بهاني لڀنا ائين، ڪي تون سوچنا ستمگر آ جا، ميري شوق دا نئين اعتبار تينون، آ جا ويک ميرا انتظار آ جا۔ شاعر بسمل ڪريم بخش کوسو جنهن انعام گهوري ڏنو، مهرباني. مهرباني. رئيس ڪشمير خان زرداري جو مان ٿورائتو جنهن 500 روپيا انعام گهوري ڏنو، مهرباني. رئيس ڪشمير خان زرداري، امين زرداري، غلام حسين کوسي جي مٿان انعام گهوري ڏنو دوستن، مهرباني. حاڪم کوسو منهنجو ڀاء جنهن انعام گهوري ڏنو، مهرباني. پاویں ہجر تے پاویں وصال ہووے، وکھو وکھ ݙوہاں دیاں لذتاں۔ مهرباني. سون جي نوٽن جي برسات ڪئي رئيس ڪشمير زرداري، غلام حسين کوسي جي مٿان، مهرباني. پاویں ہجر تے پاویں وصال ہووے، وکھو وکھ ݙوہاں دیاں لذتاں نے۔ میرے سوہݨیا جا توں ہزار واری، آ جا پیاریاں تے لکھ وار آ جا۔ میرے شوق دا نئیں اعتبار تینوں۔ رئیس کشمیر خان زرداری 500 روپے انعام گهوري ڏنو غلام حسين کوسي جي مٿان، مهرباني. رئيس ڪشمير زرداري جو مان ٿورائتو، جنهن نوٽن جي برسات ڪئي، غلام حسين کوسي جي مٿان انعام گهوري ڏنو، سون جا نوٽ گهوري ڏنا. مهرباني. رفيق احمد کوسو، محمد اسماعيل کوسو، ڊاڪٽر غلام حيدر انصاري صاحب ۽ مبارڪ مري صاحب، فرمان جوڻيجو صاحب، دوستن جي مهرباني جن انعام گهوري ڏنو. تون سادا تے تیرا دل سادا، تینوں ایویں رقیباں برا پایا۔ محمد حنيف کوسو، منهنجو ڀاء حاجي محمد ابراهيم کوسو، عامر کوسو ۽ نوجوان ڊاڪٽر فرمان علي جوڻيجو جنهن انعام گهوري ڏنو، مهرباني. عمراڻي، فرمان علي عمراڻي، مهرباني. تون سادا تے تیرا دل سادا، تینوں ایویں رقیباں برا پایا۔ جے توں میرے جنازے تے نہیں آیا، جے توں میرے جنازے تے نہیں آیا، راہ تکدا تیری مزار آ جا۔ رئيس ڪشمير خان زرداري جي مهرباني، جنهن سون جا نوٽ گهوري ڏنا غلام حسين کوسي جي ۽ رفيق احمد کوسي جي مٿان، مهرباني. تون سادا تے تیرا ني سا ڌا ني پ ڌ م پ گ م ري گ سا ري سا ني سا۔ ني سا گ م پ ني سا ني ڌ پ م پ گ۔ گ م پ گ م گ ري۔ ري گ م پ ڌ ني سا ني ڌ پ م گ ري ني گ ري سا۔ تون سادا تے تیرا دل سادا، تینوں ایویں رقیباں برا پایا۔ جے توں میرے جنازے تے نہیں آیا، جے توں میرے جنازے تے نہیں آیا، راہ تکدے تیری مزار آ جا۔ میرے شوق دا نہیں اعتبار تینوں، آ جا ویکھ میرا انتظار آ جا۔ سکھی وسݨا، سکھی، سکھی وسݨا۔ سکھی وسݨا جے توں چاہنا ایں، میرے غالبا ایس جہان اندر۔ آ جا بزم، آ جا رنداں دی بزم وچ آ ٻہہ جا۔ آ جا رنداں دی بزم وچ آ ٻہہ جا۔ اتھے ٻیٹھدے نہیں خاکسار آ جا۔ میرے شوق دا نہیں اعتبار تینوں۔ رئیس، میرے شوق دا نہیں اعتبار تینوں، آ جا ویکھ میرا انتظار آ۔